یا کچے والے دے پئے ڳئے نی جوان۔ اچھا۔ حال ملی؟ نہ۔ بگٹی جو جوان آئن۔ اچھا۔ دیرہ بگٹی جو، بگٹیاں نوں کوئی پتہ ہے۔ صحیح ہے۔ دھوتی ڳئے۔ دھوتی ڳئے۔ اڄاں ودے ہن اے ڈاکو؟ ہاں، ودے ہن۔ اڄاں ودے۔ چند داݨے ودن ماں دا۔ کیا آہدی توں انہیں دے بارے، بگٹیاں دے بارے یا انہیں ڈاکیاں دے بارے؟ حالی میں کجھ نہیں آکھ سڳدا، میݙے اڳے بارے میں کو آکھی پان کوئی بندے جیڑھے فجر آئے ودے ہن۔ ہاں۔ بگٹیاں دے بارے تے ایں دے بارے چے ودیں توں۔ میں کہ یار میں حالی کجھ نہیں آہدا۔ جیڑھے ہار جیت کر کھڑسن۔ صحیح ہے۔ پچھے میں فیصلہ ݙیساں اپݨا۔ ہاں، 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 آکھساں جو ہلالی بھائی واہ، بگٹی آ یا ڈاکو آ۔ ہک کوں آکھساں ہلالی، جیڑھا بچسی توں اوندے پاسوں ہوسیں۔ ہاں، ڈاکو آ۔ ڈاکو بچے تے بھاویں بگٹی بچن۔ بس۔ جیڑھے بچ ڳئے توں انہاں دے نال ہیں۔ ہاں۔ اگر ڈاکو کھٹ ڳئے تاں؟ ہیں؟ اگر ڈاکو کھٹ ڳئے؟ او ڈاکو کھٹیندن تاں وت موت ہے۔ اللہ دا بندہ۔ بگٹی ون تھئے تاں؟ یار ہݨ کیا آکھ سڳدے ہیں؟ بھڑدے جو ودن اڄاں۔ اچھا۔ ہاں۔ تیݙی ایندے اتے رائے کوئی نہیں اڄاں؟ کائے نہیں یار اڄاں۔ ایں ڳالھ تے چپ ہی میں فی الحال۔ حالی میں قدرا چپ ویندا پیاں۔ ہاں۔ تہوں یار۔ سوچیسیں صحیح ٹاپک تے ولا؟ کیوں نہ، کیوں نہ؟ اچھا۔ ہاں۔ سنگت پچھے ویٹ اچ رہسی۔